السلام علیکم تمام تکنے سننے آلے کی، امید کرنا سب خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ بڑی عیدی نا تساں پتہ ہی ہے پھر کس طرح ہونی ہے، بڑے دانداں نال، بکریاں نال عید گزرنی ہے۔ تے اس وقت موجود ہاں اساں میرپور روڈ پر اصغر فش جیڑی شاپ ہے، اس نے نال ہی ایہہ منڈی ہے دانداں نی، اتھا موجود ہاں۔ تے ایہہ سارے داند عیدی واسطے، عیدی نی قربانی واسطے آئے ہوئے ن۔ تے انہاں نی بقایا جیڑا نا معلومات وغیرہ وی تساں کی دینے آں، اک ساڑے نال مالک وی ہوسن، انہاں کی پچھ پال کرساں بھئی انہاں جانوراں نے کیا کچھ ریٹ ہن اور اس اگلے عیدی نالوں اس وقت مہنگائی ہے یا او سارا برقرار ہن۔ تے بقایا تساں کی ویڈیو بنائی تے وی دسنے آں، تے نال گل بات وی کرنے آں ساڑے نال اے ویڈیو نے اندر۔ اگر ویڈیو پسند اچھے اسی لائک، سبسکرائب تے شیئر لازمی کریا کرو۔ تے جلنے آں تساں کی بھائی نال گل وی کرانے آں۔ جی ناظرین، تے ساڑے نال اونر ہن جیڑے انہاں دانداں نے، او موجود ہن۔ انہاں نال وی دعا سلام کرنے آں تے نال کوئی گل بات وی کرنے آں۔ السلام علیکم جی۔ جناب۔ سب توں پہلے تے اپنا پیارا جیہا ناں۔ علی اصغر سر، لالا اصغر تو مشہور ہاں، اصغر فش فرائی شاپ جیڑے نا، اس نا اونر وی ہاں۔ اچھا، اچھا۔ تے اے تساں نے ناں تو مشہور ہے؟ میرے ناں تو مشہور ہے۔ اج تساں اصغر فش ناں تاں سنیا سی پورے آزاد کشمیر، جی، جی۔ پاکستان وچ۔ جی، جی۔ تے ساڑے نال موجود ہن اصغر، بھائی اصغر وی۔ جی، جی۔ تے اے دسو بھئی، سب تو پہلے دسو اے کس طرح ڈیمیج کیا ہویا، کچھ ہویا؟ ڈیمیج میں سر کوئی 17، 18 سال نی عمر ٹائیفائڈ ہویا سی، اس نی وجہ نال ہویا سا جانا۔ بچپن تو ٹھیک سا، بالکل ٹھیک سا جانا۔ تقریباً 10ویں پڑھنا سا میں جانا۔ 92، 93 وچ ڈیمیج ہویا اس طرح نا جانا۔ تو اس تو بعد اللہ نا شکر ہے، کاروبار اپنا کرنے آں، بہترین، زبردست وجہ نا۔ الحمدللہ۔ الحمدللہ۔ تے اے دسو بھئی، اے پچھلے سال نی طرح اس سال وی کوئی مہنگائی وغیرہ یا مہنگائی ہے۔ پچھلے سال تو زیادہ جیڑا بڑا جانور ہے نا، او 60، 70، 80 ہزار روپیہ مہنگا ہے۔ یا چھوٹا جانور ہے، او وی 40، 50 ہزار روپیہ مہنگا وی ہے نا، پچھلے سال نی بنسبت۔ ٹھیک۔ پر پھر وی چلو مارکیٹ نال ہی ہے جو کچھ ہے وی ہے نا۔ تے کسٹمر وغیرہ وی کوئی اگے نالوں کوئی اسے رجحان ہے یا تھوڑا گھٹیا ہے؟ نہیں، کسٹمر ٹھیک ہے، رجحان اس طرح ہی ہے۔ ٹھیک۔ ذرا جیڑا جانور مہنگا، جیڑا قربانی دینی ہے، انہاں دینی دینی ہے بھیا نا۔ ٹھیک۔ تے باقی مہنگا سستا تے ہے ہی ہے، مارکیٹ نال ہی ہے سارا کچھ بھی ہے نا۔ صحیح ہے۔ جی، جی۔ ٹھیک۔ جی، جی۔ تے اے دسو بھئی، اس وقت شروع جیڑا ریٹ کتھوں ہونا مثلاً؟ تقریباً سر 1,80,000 تو لے کے نا، تے 4.5 لکھ روپے تک ساڑے کول جانور ہو جانا، مختلف ریٹ ساڑے جانا۔ ٹھیک۔ 1,70,000، 80,000 تو لے کے تے 4 لکھ، 4.5 لکھ تک ہو جانا۔ اس نے 3 لکھ آلے وی ہین، 2.5 لکھ آلے وی ہین، 3.5 لکھ آلے وی ہین، مطلب تساں کول جانور تقریباً 1.5 لکھ تو اپر اپر آلا شروع ہونا؟ جی، جی، اپر اپر شروع ہونا سر۔ ٹھیک۔ 1.5 لکھ تو اپر شروع ہونا۔ تے کیا کچھ ساڑے تکنے سننے آلے اساں پیغام دیسو؟ پیغام دیسو جی، آؤ اساں کی خدمت دا موقع دیو، انشاءاللہ مارکیٹ ساری چیک کرو۔ ٹھیک۔ تے انشاءاللہ ساڑے ریٹ وی بہتر ہوسن۔ اساں 8، 10 سال تو اے کم کرنے آں، اسپیشل اپنی منڈی کرنے آں، پراپر اپنے ڈنگر اتھے وی جانے، کوئی کسے نے باہر نا ڈنگر کوئی نہیں وی جانا۔ بالکل، اے تکیا اے ہے بھئی تساں نے جانور ہن جیڑے فریش فریش ہن۔ فریش فریش۔ بالکل جیڑا نا، پہلے او نشان جے ہونے سن انہاں پر، جی، جی۔ یا کوئی جیڑا نا کوئی بیمار وغیرہ، کوئی کسا قسم نا۔ کوئی ایسی گل نہیں، انشاءاللہ پوری مارکیٹ جاؤ، سب تو زیادہ صاف ستھرا جانور اور رجیا جانور بھریا پیٹ پر، اے ساڑے ہوسی انشاءاللہ وی جانا۔ تے باقی جیڑا موقع پہ سو تک سو پتہ لگ جاسی وی جانا۔ ایویں اپنی تعریفاں بندہ خود کرے، میں بہت اچھا ہوندا، باقی نہیں ہے وی جانا، اے تے گل نہیں۔ بالکل۔ تھینک یو جی، بہت شکریہ ساں نا۔ بڑی مہربانی جناب۔ ساڑے نال موجود ہیں ایک اور نوجوان۔ اپنا تعارف کراؤ جی۔ السلام علیکم سر۔ جی وعلیکم السلام۔ سر کیا حال ہے؟ جی ٹھیک ٹھاک، خیریت۔ صحت ٹھیک ہے؟ جی کرم ہے اللہ نا۔ کیا نام ساں نا؟ جی چوہدری کامران۔ کامران بھائی، کیسے حالات ہیں اس منڈی نے یا کیا کوئی جانا نا؟ جی ماشاءاللہ ٹھیک ہیں، اچھے ہیں، خوبصورت ہیں، جانور اچھے آندے نے نا۔ ماشاءاللہ پورے آزاد کشمیر وچ سب تو خوبصورت جانور انہاں نے۔ بقایا ہر بندہ شوق کرنا، انہاں نا شوق ہر سال لانے ہیں، ہر سال انہاں کول آنے آں۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ بہنے اٹھنے آں، دوست ہیں، گمانڈی بھی ہیں۔ ٹھیک۔ جی ہاں۔ تے کوئی کسٹمر اچھا تے اچھا تعاون کرنے نے؟ جی اچھا تعاون کرنے، پورا اپنے طرف پوری کوشش کرنے کہ ساڑے کسٹمر واپس نہ جائے۔ ٹھیک۔ جی ہاں۔ تھینک یو جی، بہت شکریہ۔ جی مہربانی۔ کیا حال ہے لالا سن؟ السلام علیکم جی۔ ٹھیک ہو سے؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک جی۔ کیا نام ساں نا؟ لطیف۔ اے لطیف بھائی، دانداں نی جیڑا دیکھ بھال تساں کرنے آ جی؟ جی ہاں، دیکھ بھال میں کرنا، لالے اصغر نال آں کرنا۔ ٹھیک ہے۔ منڈیاں شنڈیاں کرنے آں، خرید و فروخت کرنے آں۔ اگوں اچھے طریقے نال جیڑے وپاری اچھنے ساڑے کول خرید و فروخت کرنے نے، ٹھیک انہاں نال تعاون کرنے آں اساں۔ ٹھیک۔ جی ہاں۔ تے دانداں نال جیڑا نا او تے او دسیا نے انہاں جیڑا نا اپنے فیکچر ہن۔ جی، جی۔ تے دانداں نا پیار تے تساں نا ہی زیادہ نا ہے جی۔ بس محنت زیادہ تساں صاف ستھرا ڈنگر آنے آں۔ ٹھیک ہے۔ ہر سال آنے آں اساں کنا۔ ٹھیک۔ کوئی ڈنگر داوی دووی دوا تریا، ایہا جا ڈنگر اساں نہ خرید و فروخت کرنے کنا۔ ٹھیک، صاف ستھرا ہے جی۔ صاف ستھرا، ساڑے کول جیڑے بندے کھنے نا، او پکے ساڑے گاہک ہن کنا۔ ہر سال بعد ساڑے کول او اچھنے نے کنا۔ اچھے طریقے نال کوٹلی، اپر کھرٹا، سارا علاقہ پہاڑ نا جتنا، او ساڑے کول خریدی تے کھڑنے ڈنگر۔ تے کیڑی جگہ تھوں اے ڈنگر اچھنا تساں؟ اے ڈنگر ملتان منڈی وی کرنے آں، لاہور وی کرنے آں، دومیل کرنے آں، ساریاں منڈیاں پھرنے آں۔ ساریاں جتھے کوئی اچھا ڈنگر تکنے اچھا ڈنگر، جتھوں اسیں کوئی تھوڑا بارے لبھنا، اتھوں صاف ستھرا ڈنگر گھننے آں اساں۔ جی ہاں، جی ہاں۔ اج تک کوئی اسیں شکایت نہیں کسا بندے نی آئی گئی۔ ٹھیک۔ صاف ستھرے ڈنگر آنے آں سالوں سال، تے سالوں سال بیچنے آں اساں۔ بہت شکریہ۔ مہربانی۔ جی ناظرین، تے تساں کی ڈنگر وی سارے کولوں دسنے آں، تے اے سارے عیدی نی قربانی واسطے آئے ہوئے، لیکن جاسی اوہے جس نے پر نصیب اس نا ہوسی۔ تے اسے نال ہی چاہساں جی اجازت، تمام تکنے سننے آلیاں کی حوالہ رب۔